اسلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں اڑا میزبان محمد ساجی۔ دوستو سارے نال پہلے اپنے چینل نو سبسکرائب کر لو تے نال ہی بیل آئیکن نو پریس کر لو تاکہ ساری ہر نویں آنے والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ اج اسی تہاڈے واسطے دوستو جیڑا کہ جانور لے کے آئے پیور نیلی دا جانور ہے دوستو۔ پہلن چوٹی ہے، سجر سوئی ہوئی تے ماشاءاللہ دوستو چوٹی تے بڑی پچھاں پیندیاں سی تے سانو بھائی ہوراں نے بلایا تے اسی آئے ہاں چوٹی تے، تے ماشاءاللہ دوستو چوٹی واقعی ایویں ہی ہے جویں کہ چوٹی انہوں نے دسی ہے تے جویں کہ چوٹی دے نے نقش نے چوٹی دوستو مندرا رنگ کی چوٹی ہے ماشاءاللہ تے بڑی نسل ذات والی چوٹی ہے، بڑی دوستو نسل ذات والی چوٹی تے انشاءاللہ تانوں دوستو پسند بھی آئے گی۔ مگر کی یہ آپ آئی ہوئے اچھے پھڑی کھلوتے نے کٹا ہے یا کٹی ہے آپ انہوں کو پوچھ لیں۔ چوٹی دوستو چل رہی ہے ماشاءاللہ تے کیمرہ مین سر نو کہا گا بھی کیمرہ مین سر چوٹی تو ماڑے کو درشن کراؤ تے بعد چ مالک نہ دو چار گلا پہل تندا کٹا دکھا دیو۔ کٹا کٹی ہے کٹا ہی ہے کیمرہ مین سر ادھر مارو پہلے کو چوٹی والے پجے ہیں لگ رہا تھوڑا دل بھی چوٹی والے کر رہا دوستو۔ مٹھ پار دا چوٹی نو تھن لگیا ہوا ہے پہلا سوا سوئیے یا دوجا سوئیے یہ آپ مالک کو پوچھ لیں گے۔ تھن بڑا دوستو لاٹواں رنگا تو سونا تھن لگیا میرا خیال ہے ہل تک واہ پائی کھلوتی ہے سجر سجر ہی سوئی ہوئی ہے جیڑی کلو واہ پائی دونوں کھور مگرلے سفید نے دوستو پوچھل تھوڑی اتوں جرا کے سفید تو بڑا سونا چڈا ہے دوستو دیکھ لو ادھر دیکھو ماشاءاللہ چل رہی دا چڈا دیکھ لو تو دھد کنا دے رہی ہے پائی ہوا کو آپ پوچھ لیں گے۔ اے دیکھو کیمرہ مین سر ذرا کو تسلی نال آ گئے، تسلی نال ایک بار چیز جڑی چیز دکھاؤ تسلی نال دکھا دیا جو باقی دوستو چوٹی جو کوئی شک نہیں نسل ذات والوں بھی ماڑی ہوے گی۔ اے دیکھو ماشاءاللہ بڑی سیل ساؤ تے اے بڑا چڈا ہے تھلے دوستو اے تک سجر سوئی ہوئی ہے چوٹی۔ ادھر بھی کیمرہ مین سر کہا گا بھی ذرا کو کیمرہ مین سر چڑھ دی دکھاؤ باقی دوستو چوٹی جی کوئی ادھر دیکھو کوئی عیب نہیں کوئی مسئلہ نہیں تے اے دوجا سوا سوئی ہے یا پہلا سوئی ہے مالک کو پوچھ لا کے کیمرہ مین سر ذرا کو تسلی کراؤ چوٹی دی ادھر نیڑوں آ کے ہر چیز تسلی نہ دکھاؤ ہوں اندر ذرا کو منہ تے آ جاؤ۔ دوستو چور کنڈے سنگھ ایک اک چ ماڑا گٹی رکھ دی ہے تے چنگی سندھی ہوئی جنوں کہ کہندے نے نیلی دا برانڈ ہے۔ اے نیلی دا برانڈ ہے دوستو دھد کنا دے رہی ہے یہ مالو کو پوچھ لگا کٹا سی تو دکھاتا دوستو اے والی چوٹی ہے۔ کیمرہ مین سر کہا گا ادھر آ کے ذرا کچھ تسلی نال دکھاؤ کیمرہ مین سر ادھر آ کے دکھاؤ ادھر کیمرہ مین سر ادھر آ جاؤ ادھر آ کو کٹا بھی دکھا دو کہ کٹے دے دل نہیں مانتا۔ اے دوستو کٹا ہے بگی مچھ کٹے دی تے کسے چنگے سان دا ہی لگدا ہے تے دوویں کھور مگرلے سفید نے اندے تے اے ماتھا بھی سفید ہے۔ باقی چوٹی نو ایک بار ہور نیڑے بلایا یار اے دوستو چوٹی ہے ماشاءاللہ دیکھ لو بگی موچھے چوٹی دی تے ایک اک بلی ہے تے ایک چ ماڑا گٹیر ہے۔ باقی گلا مالک نہ کر لا کے جیڑیاں بھی کرنیاں نے۔ اے دوستو دیکھ لو ماشاءاللہ چوٹی ہے کوئی شک نہیں دوستو بھی نسل والوں ماڑی ہوئے گی یا دودھ نہیں دے گی دودھ بھی چنگا دے گی اے والے دے مگر کٹا ماں طرح ہی کٹا دوستو ماں دے جویں دیکھ لو متھا سفید ہے اے بگی موچھ دوویں کھور سفید نے اندے بھی اے دیکھ لو پچھلے دوویں کھور سفید نے اندا متھا بھی سفید ہے تے اے دیکھ لو بگی موچھ ہے۔ باقی ان دوستو مالک نہ گلاں کرنے ہاں بھی اندا کی حساب کتاب ہے۔ تھن بڑا دوستو سونا لگیا ہے چوٹی نو اے دیکھ لو اے تک واہ پائی ہوئی ہے کنے دنوں دی سوئی ہے یہ آپ مالک کولوں پوچھ لا گے۔ اے دوستو چڈا دیکھ لو ماشاءاللہ انور لے آؤ ہوں دوستو مالک نہ گلا کرنے ہاں پورا کٹا ویر مینو پڑھا دے تو ذرا میرے سامنے ادھر آ جا میدان دے وچ۔ اے دوستو میں مگر کٹا تے ایں دا پہلے تے وی سانو نا اپنا نام دسو کی تہاڈا نام؟ میرا نام جی فاروق ہے۔ فاروق؟ ہاں جی فاروق بھائی جیڑا کہ اسی آ چوٹی دکھائی ہے ایں دا پہلا سوا دس دو سانو۔ سوا جی اے پہلا سوئی ہے آ منہ تے لگ دی تیجا نے پہلا سوئی سوا
ਨਿੱਕਾ ਨਿੱਕਾ ਥਾਣੇ ਮੋਟਾ ਮੋਟਾ ਜਿੰਨੇ ਨੱਪ ਤੇ ਚੋਵਾਂਗੇ ਓਨੀ ਮੋਟੀ ਚੁਆਈ ਹੋਵੇਗੀ ਮੋਟੀ ਚੁਆਈ ਹੋਵੇਗੀ ਇਹ ਵਾਲੀ ਚੋਟੀ ਇਸ ਚੋਟੀ ਤੇ ਇਹ ਜੀ ਮੂੰਹੋਂ ਮੈਨੂੰ ਤੀਜਨ ਲੱਗਦੀ ਇਹ ਜੀ ਪਹਿਲਨ ਸੂਈ ਹੈ ਘਰ ਦੀ ਚੋਟੀ ਹੈ ਬੜੀ ਸੋਹਣੀ ਚੋਟੀ ਸਾਂਭੀ ਹੋਈ ਹੈ ਅੱਛਾ ਤੇ ਨਸਲ ਵੀ ਬਹੁਤ ਚੰਗੀ ਹੈ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਨਸਲ ਵੀ ਬਹੁਤ ਚੰਗੀ ਹੈ ਪਹਿਲਾ ਸਵਾਦ ਉਸ ਤੋਂ ਦੱਸ ਰਹੇ ਨੇ ਵੀ ਇਹ ਚੋਟੀ ਸੂਈ ਹੈ ਨਸਲ ਜ਼ਾਤ ਵਾਲੀ ਚੰਗੀ ਹਨ ਸਾਨੂੰ ਬੋਲੋ ਦੱਸ ਦਿਓ ਕਿੰਨਾ ਕੁ ਦੇ ਰਹੀ ਹੈ ਦੋ ਟਾਈਮਾਂ ਦਾ ਬੋਲੋ ਜੀ ਹਾਲੇ ਤਾਂ 10 ਕਿਲੋ ਦੇ ਰਹੀ ਹੈ ਬੱਚੇ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਕਿ ਬੱਚੇ ਸਮੈਤ ਨਹੀਂ ਬੱਚੇ ਸਮੈਤ ਜੀ ਬੱਚੇ ਸਮੈਤ ਹਾਂਜੀ ਅੱਜ ਸੂਈ ਨੂੰ ਤੀਸਰਾ ਦਿਨ ਹੋ ਗਿਆ ਤੀਸਰਾ ਦਿਨ ਸੂਈ ਨੂੰ ਦੱਸ ਰਹੇ ਨੇ 10 ਲੀਟਰ ਦੱਸ ਰਹੇ ਨੇ ਬੱਚੇ ਸਮੇਤ ਜਿਹੜਾ ਕਿ ਬੋਲਾ ਇਹ ਵਾਲੀ ਚੋਟੀ ਦੇ ਰਹੀ ਹੈ ਤੇ ਥਨ ਦੀ ਕੁਆਲਿਟੀ ਦੋਸਤੋ ਚੋਟੀ ਕੇਸ ਵੱਲੋਂ ਵੀ ਮਾੜੀ ਨਹੀਂ ਹੈਗੀ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਤੇ ਵੀਰ ਇਹਦਾ ਅੰਦਾਜ਼ਾ ਕਿੰਨਾ ਕੁ ਦੁੱਧ ਕਰ ਜਾਏਗੀ ਤੇਰੀ ਇਹ ਵਾਲੀ ਚੋਟੀ ਕੋਈ ਉਹ ਜੀ ਨਹੀਂ ਗੱਲ ਕਰਨੀ ਵੀ ਜਿਹੜਾ ਅਸੀਂ ਹੱਸ ਪਈਏ ਵੀ ਤੇਰੀ ਗੱਲ ਇਹ ਚੋਟੀ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ਥੱਲੋ ਆ ਜਾਵੇ ਚੋਟੀ ਜਿਵੇਂ ਆਈ ਖੜੀ ਹੈ ਇਵੇਂ ਚੋਟੀ 15-16 ਕਿਲੋ ਦੁੱਧ 15-16 ਕਿਲੋ 15-16 ਕਿਲੋ ਦੋਸਤੋ ਕਹਿੰਦੇ ਅੱਗੋਂ ਮਾਝ ਦੀ ਜੀ ਖੁਰਾਕ ਹੋਵੇ ਆਪਣੀ ਚੋਟੀ 20 ਕਿਲੋ ਤੇ ਵੀ ਜਾ ਸਕਦੀ ਖੁਰਾਕ ਨਾਲ ਖੁਰਾਕ ਨਾਲ ਆ ਜਾ ਟਾਈਮ ਤੀਜਾ ਦਿਨ ਸੂਈ ਨੂੰ ਮਗਰ ਇਹਦੇ ਕੱਟਿਆ ਤੇ ਇਹ ਤੇਰੀ ਚੋਟੀ ਦੇ ਰਹੀ ਹੈ 10 ਕਿਲੋ ਕੱਟੇ ਸਮੇਤ ਦੁੱਧ ਠੀਕ ਹੋ ਗਿਆ 8 ਕਿਲੋ ਲਾ ਲੈ ਹੁਣ ਹਾਂਜੀ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਅੱਜ ਤੀਸਰਾ ਦਿਨ ਹੋ ਗਿਆ ਤੀਸਰਾ ਦਿਨ ਸੂਈ ਨੂੰ ਹੋ ਗਿਆ ਫਲ ਫੁਲ ਤਾਂ ਤੱਕ ਸੋਚ ਸੂਚ ਤਾਂ ਨਹੀਂ ਲਾਈ ਅੱਜ ਤਾਂ ਪਾਲੀ ਨਹੀਂ ਲਾਈ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਵੀਰ ਇਹ ਵਾਲੀ ਚੋਟੀ ਦੀ ਸਾਨੂੰ ਨਾ ਕੋਈ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਵਾਲੀ ਨਾ ਫਾਈਨਲ ਜੀ ਪ੍ਰਾਈਜ਼ ਦੱਸ ਦੇ ਕੋਈ ਉਹ ਡਰਾਮੀ ਨਾ ਵੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਅਸੀਂ ਵੀ ਡਰ ਜਾਈਏ ਬਾਅਦ ਤੇਰੇ ਨਾਲ ਬਹਿਸ ਕਰੀਏ ਸਾਜਲ ਭਾਈ ਮੈਂ ਇਹਦਾ ਮੁੱਲ ਬਹੁਤ ਕਰਦਾ ਰਿਹਾ ਨਹੀਂ ਬਹੁਤ ਕਰਨਾ ਨਾ ਹੁਣ ਤੇ ਹੁਣ ਚੋਟੀ ਪਈ ਹੈ 100 ਹਾਂ ਇਹਦਾ 2,90,000 ਰੁਪਇਆ ਸੀ ਹਾਜ਼ਰ ਟਾਈਮ ਕਰ ਰਹੇ 2,90,000 ਹਾਂਜੀ ਇਹਦੇ ਜੀ ਕੋਈ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕੋਈ ਮੌਕੇ ਤੇ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਅੱਛਾ ਉਵੇਂ ਤੇ ਉਵੇਂ ਨਹੀਂ ਕਰ ਲਓਗੇ ਵੈਸੇ ਹਾਂ ਕਰ ਲਾਂਗੇ ਦੋਸਤੋ 2,90,000 ਰੁਪਏ ਚੋਟੀ ਦੀ ਡਿਮਾਂਡ ਕਰ ਰਹੇ ਨੇ ਪੁੱਛਾਂ ਤਾਂ ਬੜੀਆਂ ਦੱਸ ਰਹੇ ਨੇ ਚੋਟੀ ਦੇ ਅੱਗੇ ਦੋਸਤੋ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਜਾਨਵਰ ਸੀ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾਤਾ ਹੈ ਚੰਗੀ ਚੀਜ਼ ਦੀ ਹਮੇਸ਼ਾ ਤੋਂ ਤਾਰੀਫ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਲੈਣਾ ਦੇਣੇ ਦੋਸਤੋ ਮੁਕੱਦਰ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ 'ਚ ਕਹਿੰਦੇ ਨੇ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰ ਲਾ ਕੇ 10 ਲੀਟਰ ਦੱਸ ਰਹੇ ਨੇ ਵੀ ਬੋਲਾ ਜਿਹੜਾ ਕਿ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬੱਚੇ ਸਮੇਤ ਇਸ ਟਾਈਮ ਹੈਗਾ ਹਾਜ਼ਰ ਟਾਈਮ ਤੇ ਤੀਜਾ ਦਿਨ ਸੂਈ ਨੂੰ ਦੱਸ ਰਹੇ ਨੇ ਦੋਸਤੋ ਅਗਰ ਜੇ ਇਹ ਵਾਲੀ ਚੋਟੀ ਕਿਸੇ ਮੇਰੇ ਵੀਰ ਭਾਈ ਨੂੰ ਪਸੰਦ ਆਉਂਦੀ ਤਾਂ ਸਾਡੇ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦਾ ਸਾਡਾ ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਹੈਗਾ 0304-9496-2 ਸਾਡਾ ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਹੈ ਅਤੇ ਮਜ਼ੀਦ ਸਾਡੀ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਵੇਖਣ ਵਾਸਤੇ ਆਪਣੇ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਲਓ ਅਤੇ ਮਿਲਦੇ ਹਾਂ ਇੱਕ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼